بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے اساں کار تے ویندے پئے ہیں تے ٻہوں بزرگ ہستیاں، ولی ابن ولی اور گیلانی حسنی الحسینی سید بادشاہ آندے پئن، میرے دوست ہن، لاہور توں تشریف گھدی آندن۔ اے اساں اوچ شریف توں احمد پور روانہ تھئے ویندے ہیں تے اے ہݨ واپسی گھن تے وی ولا آوݨ والا ہے وی ہے، اے سٹیپ ݙیکھ گھنے۔ اے ہݨ ݙیکھاں واپس گھن تے آندے پئے ہیں تے انہاں نال میرے دوست دے صاحبزادہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے میں ہک ڳالھ اشارہ کرݨا پیاں، ڳالھ میں ہے، اڄ میں ویڈیو کوئی کائنا لا سڳساں، کیوں جو اڄ میݙے مرشد پاک امدے پئن لاہور توں، اور انہیں دے نال ہک بزرگ ہستی ٻئی وی امدی پئی ہے۔ میں شامی انہیں دی ویڈیو وی بݨیساں اور انہیں دی خدمات وچ رہساں۔ انشاءاللہ ٻہوں معزز ہستیاں ہن۔ تے کل تہاکوں انشاءاللہ ول ویڈیو ݙکھویسوں تے رات کوئی ٻئی وی ویڈیو بݨیسوں، کلپ بݨا تے اے تہاکوں ول سینڈ کریسوں۔ ضرور ݙیکھسو تے ݙیکھݨ نہ بھلسو تے چینل کوں جنہیں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کریسو تے کھلو ہسو، خوش پئے وسو، جیوو شالا۔ ہمراز اچوی یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو تے اڳوں تے شیئر ہی کریسو تے ٻہوں مہربانی ہوسے۔ ہک میری ڳالھ سݨ گھنے، ضرور ݙیکھݨے ویڈیو کوں، ویڈیو کوں فل واچ کرݨے۔ فل واچ نہ کیتو ہے تے میکوں ٻہوں وݙا ݙکھ لڳسے تے میݙی دھاڑ نکل ویسے۔